چهارمین روزی بازی‌های المپی پاریژ 2024 برای عرصه ورزشی تاجیکستان افتخار آفرین شد. در این روز باز یک جداکار تاجیک راه سخت و طولانی را برای کسب مقام افتخاری طی نموده برای میهن خود ارمغانی ارزنده به دست آورد. سامان محمد بیکوف در وزن تا 81 کیلوگرم در میدان شام د مارس شهر پاریژ در دور یکم آزاد بوده در دور دوم با فارس بدوی از فلسطین نیرو سنجید. در این نیروسنجی سامان توانست از حریفش 2 امتیاز و ضریب بستاند و در نهایت با امتیاز ایپون حریفش را شکست داد و به دور سوم راه یافت. در دور سوم پهلوان تاجیک با دیوید فرانک از کشور نیدرلند نیروسنجی. ورزشکار نیدرلندی 28 ساله اشتراکچی چندین کراته بازی‌های المپی بوده، جایزه‌دار چمپیونات جهان و گرند اسلم های جودو می باشد و مقابله شدید با سامان محمد بیکوف نشان داد. اما سامان از او یک امتیاز ستانیده تا آخر نیروسنجی این برتریتش را حفظ نموده غالبیت کسب کرد. در رقابت دور 4 نهایی حریف سامان محمد بیکوف رقیب اصولیش تاتا گریگالاشویلی از گرجستان گردید که مثل سامان دومین بار است در بازی‌های المپی نیرو می‌سنجد. ضمناً تاتا قهرمان فعلی جهان در این وزن بوده 3 بار پیاپی این عنوان را به کسی نمی‌دهد. تاتا و سامان نتوانستند در وقت اساسی نیروسنجی غالب را معین کنند. در وقت علاوگی باشد گریگالاشویلی توانست امتیاز طلایی را از سامان بگیرد و مثل چمپیونات جهان سد راه پهلوان تاجیک برای برآمدن به فینال مسابقه گردید. همینطور جداکار تاجیک به دور تسلی بخش راه یافته حریفش از ازبکستان شراف‌الدین بالتابویف گردید که ماه می همین سال غالب گرند اسلم شده بود. اما با این همه تجربه سامان محمد بیکوف در کمتر از 1 دقیقه او را شکست داده راهش برای کسب مدال برنجی بازی‌های المپی پاریژ 2024 را هموار نمود. در رقابت برای زینه سوم افتخاری المپیاد پاریژ 2024 او با آنتونیو اسپاسیتو از کشور ایتالیا نیرو سنجید. اسپاسیتو هم مثل سامان قهرمان جهان میان جوانان بوده، همین سال نیز غالب گراند پری افسریا شده بود. این جداکار اروپایی را نیز سامان محمد بیکوف در کمتر از 1.5 دقیقه با شکست روبرو نمود. سامان در یک ضد حمله دیگر حریف را رها نکرده او را در حالت اسای کامی قرار داد و در نتیجه صاحب مدال برنجی بازی‌های المپی پاریژ 2024 گردید. او را باشد استقبال گرمی مسئولان فدراسیون جودو و عرصه ورزش و نیز مخلصان حاضر در میدان شام د مارس انتظار بود. سامان محمد بیکوف را در تالار تمرین ها رئیس کمیته کار با جوانان، پرزیدنت فدراسیون جودو، مسئولان و نمایندگان کمیته ملی المپی انتظاری داشتند و این ورزشگر افتخار آفر را تبریک نمودند و با او بردباری ها در آینده تمنا نمودند. سپس در مراسم با شکوه مدال و جایزه های جداکاران وزن تا 81 کیلوگرم تقدیم گردید. سامان محمد بیکوف و مهارت او باعث گردید که پرچم ملی تاجیکستان در فراز تالار شام د مارس بالا برداشته شود. همینطور پس از 16 سال سامان محمد بیکوف دستاورد جداکار مشهور تاجیک رسول باقیف را در بازی‌های المپی تابستان تکرار نمود. این یکمین مدال ورزشکاران تاجیک در بازی‌های المپی پاریژ 2024 می باشد و امیدواریم که آخرین نخواهد بود. پس از انجام مراسم جایزه سپاری ما از احساسات این معرفگری ارزنده ملت پرسان شدیم. من خیلی خرسندم که تونستم این مدال المپی را به دست بیارم. این یک میچتای من بوده کودکیم که همین نتیجه را به دست بیارم. من این سال در چمپیونات جهان هم تونستم مدال برنجی بگیرم و سال دیگه کوشش میکنم که در آینده در چمپیونات جهان طلا بیارم با بازی‌های المپی با مدال طلا را به دست بیارم. این مدال من میبخشم با پیشروی معظم ملت با همه مردم تاجیک. دستاندرکاران و مخلصان جودوی کشور این دستاورد سامان محمد بیکوف را هم به او و هم به ملت تاجیک تبریک گفتند.
салом ба мардуми тоҷикистон, ба ҳамаи мухлисони варзиши тоҷикистон. хушбахтона намедонам баъд аз 15-20 сол мо соҳиби бозам соҳиби медал гаштем. қаҳрамони навбатии мо, қаҳрамони имрӯзаи мо Сомон бениҳоят як бачаи чӣ гум талантливи, бачаи хоксор, бачаи бақувват, бачаи ҳама тарафаи моро хурсанд кард ва боварӣ дорам ки барои ҳамаи мо илҳом бахшид ки бозам дигар бачаҳо бозам соҳиби медал мегарданд ва ман як эҳсосоти нотакрор фаромӯшнашаванда дорам. ҳамаро муборак, табрик. албатта мо штаби мураббиён ҳама бисёр дар як ҳолати ҳаяҷону хурсанд, чунки ин медали таърихӣ аст, ба хатҳои зарин навишта мешавад дар таърихи миллати мо ва пеш аз ҳама ин бо дастгириҳои раиси федератсия муҳтарам исмоили маҳмадзоир, ки дар тӯли якним соле ки як солу 7 моҳ шуд ки раиси федератсияи ҷудои мамлакат ҳастанд, бисёр навгониҳову як пешравиҳои мегӯем ки хубро дар ин чӣ оварданд, дар ин намуд. дар анҷом Сомон Маҳмадбеков дар қатори ҷоизадорони вазни то 81 килограмм дар нишасти матбуотӣ ба саволи хабарнигорон посух дод. ӯ дар ҷавоб ба саволи хабарнигори телевизиони варзиш дар хусуси ҳадафҳои минбаъдааш гуфт мехоҳад дар бозиҳои олимпии баъдӣ барои ватанаш медали тилло ба армуғон оварад. мо ҳам ба Сомон дар иҷрои ин ҳадафаш орзуи муваффақият менамоем.